Bonjour les enfants, comment ça va? Donc aujourd'hui on va voir lecture-diction. On est toujours dans l'unité didactique numéro 2, la semaine 1 et la troisième semaine et la cinquième semaine. Donc on va prendre la page 57. 57, d'accord? Donc pour le titre c'est l'homme qui te ressemble. L'homme qui te ressemble. الرجل الذي يشبهك. Donc on a ici deux images. Dans la première image, donc qu'est-ce qu'on voit? Donc on voit deux hommes qui se saluent, qui tellement, malgré la différence de la couleur de leur peau. Malgré la différence de la couleur de leur peau. Malgré que هذا بيض وهذا أسود يعني بالرغم من اختلاف الألوان ديال البشرة ديالهم. Ça fait. Pour la deuxième image, donc je vois des gens, beaucoup de gens qui forment un cœur, d'accord? Donc ces gens sont de races, de couleurs différentes. Donc je vois ici, il y a des Africains, des Européens, des Asiatiques, etc. D'accord? Il y a aussi, on va dire que différents sexes. Il y a des hommes et des femmes, par exemple. دونك عندنا هنا مثلا عندنا مجموعه ديال الناس اللي هما من اجناس مختلفه تيشكلوا لنا واحد القلب بحال هكا. هذا c'est le symbole de quoi? De la solidarité, je pense, de la fraternité. يعني هذا رمز علاش؟ على التآخي، على التضامن، على l'égalité، على المساواة. Donc quel est le titre du poème? L'homme qui te ressemble. هذا هو le titre ديال هذا le poème هذا. De combien de strophes le poème est-il composé? Le poème, de combien de strophes elle est composée? Quand je dis les strophes, يعني هي الفقرة بالنسبة للنص. Donc بالنسبة إلا كان عندي مثلا نص عادي تنقولوا شحال فيه من paragraphe. Quand j'ai un texte, on dit de combien de paragraphes le texte se compose. أما ملي كيكون عندي un poème تنقولوا فيه شحال فيه من les strophes. دونك شنو هما لي ستروف؟ هما الفقرات. دونك شحال عندي هنا؟ عندي واحد، عندي جوج، عندي ثلاثة، وعندي أربعة، وعندي خمسة. دونك il y a 5 strophes dans ce poème. D'après le titre et les images, de quoi parle le poème? On dit il peut, ou là à mon avis, à mon avis, il va parler par exemple de l'égalité, de la fraternité, de la solidarité, etc. يعني غيهضر مثلا على المساواة، حيت شفنا ان هادو كلهم تيشكلوا لنا على هذا، تيهضرنا على التآخي malgré la différence de couleur، يعني بالرغم من اختلاف ديال الالوان ديال الاجناس. دونك هذا غيبقى اون ايبوتيز، كنقول ا مون افي، بمعنى انا كنعطي فرضيه على علاش ممكن يكون كيهضر لينا هذا لو تكست هذا. دونك pour le savoir on doit lire le poème. Donc je vais lire le poème. J'ai frappé à ta porte, j'ai frappé à ton cœur, pourquoi me repousser? Ouvre-moi mon frère. طرقت بابك، طرقت باب قلبك، لماذا تدفعني أو تردني؟ افتح لي يا أخي. Pourquoi me demander l'épaisseur de mes lèvres, la longueur de mon nez, la couleur de ma peau et le nom de mes dieux? Ouvre-moi mon frère. لماذا تطلب مني سمك شفتي؟ يعني فمي، يعني الشفتين ديالي شحال، علاش كتسولني على مثلا شحال السمك ديالهم؟ لا لونغور دو مون ني، يعني الطول ديال الانف ديالي. لا كولور دو ما بو، اللون ديال البشره ديالتي. اي لو نون دو مي ديو، يعني اسم ديال الالهه ديالي. اوفرمون مون فرير. باردون. افتح لي يا اخي. Pourquoi me demander si je suis d'Afrique, si je suis d'Amérique, si je suis d'Asie, si je suis d'Europe? Ouvre-moi mon frère. لماذا تطلب مني؟ هل أنا من إفريقيا أو من أمريكا أو من آسيا أو من أوروبا؟ افتح لي يا أخي.
Je ne suis pas un noir, je ne suis pas un rouge, je ne suis pas un blanc, je ne suis pas un jaune. Ouvre-moi mon frère. أنا لست أسودا كناية عن إفريقيا. أنا لست أحمرا كناية عن الهنود الحمر، يعني في دوك سكان أمريكا الأصليين. أنا لست أبيضا كناية عن الأوروبيين. أنا لست أصفرا كناية عن الآسيويين. صافي. افتح لي يا أخي. Je ne suis qu'un homme, l'homme de tous les cieux, l'homme de tous les temps, l'homme qui te ressemble. Ouvre-moi mon frère. أنا لست إلا إنسانا من جميع السماوات، إنسانا من جميع الأزمان، إنسان يشبهك. افتح لي يا أخي. Donc, d'après la lecture de ce poème, ou d'après ce qu'on a dit pour l'hypothèse، يعني من خلال مثلا قراءتنا لهذا البويم هذا، ومن خلال عاوتاني داكشي اللي قلنا قبيله على الفرضيه اللي افترضنا، لقينا ان بالفعل ان هذا النص هذا تيهضر على ايش؟ على المساواة، تيهضر على المساواة. دونك باش نفهموا النص مزيان غادي نمشيو ندوزو جو كومبرون لو بويم. دونك عندي السؤال الاول: Pourquoi le poète frappe-t-il à la porte et au cœur de quelqu'un? Donc علاش مثلا الشاعر يعني الفخاب، يعني يدق باب وقلب هاد الناس هادو. Donc le poète frappe à la porte et au cœur de quelqu'un pour qu'il lui ouvre la porte، باش يحليه الباب، لكي يفتح له الباب. Ouvre-moi mon frère. عندنا في النص نقولوا دائما ouvre-moi mon frère. S'agit-il vraiment de son frère? Parle-t-il à une personne précise? مثلا هل بالفعل يتحدث مع أخيه؟ واش هذا خوه نيت بصح؟ Parle-t-il d'une autre ولا parle-t-il à une personne précise؟ واش كيتكلم مع شي شخص محدد؟ لا. Il ne s'agit ni de son vrai frère، هو ما تيهضر لا مع خوه ديال بصح، ما تيهضرش مع شي انسان محدد، هو تيهضر مع الناس عامة، تيهضر مع كل شيء. Que lui demande-t-il؟ Que cherche-t-il؟ يعني ماذا يطلب منه؟ وعما يبحث. Il lui demande d'ouvrir la porte، كي قلنا كيطلب منه يفتح ليه الباب. Il cherche de l'accepter، يعني يبحث عن القبول، أن يقبله. فاش يقول يفتح لي بابك، هذا تعبير مجازي، هو اللي طالبه ماشي يفتح ليه الباب اللي تنعرفو حنا، لا يفتح ليه القلب ديالو، بمعنى يقبلو. l'accepter sans discrimination، بدون تمييز، بدون تمييز، انه يقبلو كإنسان. فهم؟ ماشي مثلا يميزو بعض الاشياء الاخرى. اذا غنشوفوا هادشي. Est-ce que l'appartenance à un continent doit diviser les gens؟ واش الانتماء لواحد القارة ممكن انه يفرق ما بين الناس؟ واش خصو يفرق ما بين الناس؟ لا. L'appartenance à un continent ne doit pas diviser les gens، ما خصوش يفرق ما بين الناس. الانتماء لواحد القارة، مثلا نقول انا افريقي، لا نهضر غير مع الافارقة، او لا انا اوروبي، لا مثلا نتعامل غير مع الاوروبيين، لا ما خصش هذا الانتماء لواحد القاره مثلا انه يشكل لنا واحد السند اللي نفرق ما بين لي جون. خصنا نكونوا بحال. Quels sont les autres éléments qui ne doivent pas les séparer؟ يعني شنو هما مثلا الاشياء الاخرين اللي ما خصهمش يفرقوا ما بين الناس؟ Les autres éléments qui ne doivent pas les séparer sont la race، la couleur، اللون، la religion، الدين، et le sexe، يعني هو الجنس ديال الانسان، واش ذكر او انثى. la race هنا مثلا واش هذاك اوروبي ولا افريقي ولا كذا. لا كولور واش اسود ولا ابيض ولا احمر ولا اصفر. لا ريليجيون يعني على حسب الدين، واش مسلم ولا مسيحي ولا يهودي ولا كذا ولا كذا. هاد الاشياء حتى هما ما خصهمش يفرقوا ما بين الناس، ما يكونوش حتى هما سبب لتمييز بين الناس، pour la discrimination entre les gens. Quel est donc l'appel lancé par le poète؟ يعني فاش نقول ما خصوش يكون تمييز، اذا الى ماذا يدعو الشاعر؟ يدعو donc l'appel lancé par le poète est l'égalité et la fraternité، يعني يدعو الى المساواة والى التآخي، اننا نقول كلنا بحال متساويين. Si on compte les vers de ce poème, qu'est-ce qu'on constate؟
قال لك إلا حسبنا مثلا لي فيغ، إلا حسبنا لي فيغ مثلا ولا لاحظنا مثلا لي فيغ، عندي مثلا هنا 4 وكيساليو بهاد اوفغمون مون فخير. هنا عندي شحال؟ عندي 6 كيساليو بنفس لو فيغ. هنا عاوتاني 6 نفس لو فيغ، 6 نفس لو فيغ، وهنا عندي 5 ودائما كيساليو بلو ميم فيغ. دونك شنو اللي ممكن نقول؟ ممكن هنا 5 يا ربي، هنا 5 هنا 6 هنا 6 وهنا 4. دونك شنو اللي ممكن نقول على هنا؟ انه كاين عندنا مثلا لا ريبيتيسيون، اون كونستات لا ريبيتيسيون دو فيرب اوفر موا مون فخير. هاد اوفر موا مون فخير كنلقاها في جميع لي ستروف كلهم، كنلقاو كيساليو بلو ميم فيرب هذا. Où se trouvait le poète lorsqu'il a écrit ce poème? Dans quel pays est située cette ville? دونك باش نعرف فين كان غادي نشوف هنايا مثلا البويت سميتو غوني فيلومب ياك، فين كان في ياوندي. دونك هادي هي لا فيل. دونك غادي نقولو il se trouvait، le poète se trouvait à Yaoundé، وهاد ياوندي سي لا كابيتال دو كاميرون، هي العاصمه ديال الكاميرون، يعني غنقولو à Yaoundé اون كاميرون. داكور. دونك هذا بالنسبه للاسئله ديال je comprends le poème. Très bien. Maintenant, on va passer à je dis bien le poème. L'ardonna, je découpe le vers ci-dessous en syllabes. Exemple, j'ai frappé à ta porte. هنا شنو درنا لهاد لو فيغ هذا؟ شدينا وقسمناه. هذا كيتسمى التقطيع الصوتي، لو ديكوباج سيلابيك، لو ديكوباج سيلابيك. صافي. دونك غنديرو نفس الشيء بالنسبه لهاد لو فيغ هذا اللي عندنا. غادي نقولو بور كوا مو دو demander la couleur de ma peau. دونك شحال عندي من سيلاب؟ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. عندي 12 سيلاب. صافي. جي 12 سيلاب. ملي كيكون عندي 12 سيلاب هذا كيتسمى، بغيتو تعرفو، كيتسمى الكسندران. صافي. دونك دائما لو فيغ الا كانوا فيه 12 سيلاب كيتسمى الكسندران. Je respecte les pauses. J'ai frappé à ta porte. J'ai frappé à ton cœur. هنا مثلا كنوقف واحد الوقفه صغيره وهنا وقفه شويه. صافي. زايد عليها وبين هذه شرطه وهذه جوج شرطات. Je ne suis qu'un homme. هنا جوج. L'homme de tous les cieux. وهنا جوج. L'homme de tous les temps. L'homme qui te ressemble. صافي. هذا راه هو هاد هنا. Je ne suis qu'un homme. Je ne suis qu'un homme. L'homme de tous les cieux. L'homme de tous les temps. L'homme qui te ressemble. صافي. مزيان. يلا. بون دونك كملنا بالنسبه لليكتور ديكسيون. الى الملتقى ان شاء الله. يلا بون كوراج. الله يعاونكم.